الف عشق تیݙے دی چاٹ لڳی، ٻیٹھی روواں ننڈھڑے ٻال وانگوں۔ ہاں۔ لٹاں کھول بھراڳݨ ہوئیاں، میں رانجھے ہیر سیال وانگوں۔ ہاں۔ ادھی رات کوں دریاواں گھر پوواں، کوئی سوہݨی مہیوال وانگوں۔ ہاں۔ علی حیدر آ تیݙے عشق دی لٹی آں، پیو ماء وسرے می خواب خیال وانگوں۔ ہائے، ہائے، ہائے۔ علی حیدر آ تیݙے عشق دی لٹی آں، پیو ماء وسرے می خواب خیال وانگوں۔ اے ہن عشق دیاں ڳالھیں۔ ٻیا بزرگو، ہاں، ݙوہڑے تاں ڈھیر ہن ساݙے کول۔ یا ݙوہڑے ڈھیر ہن تہاݙے کول۔ جی۔ وساری ٻہوں وداں۔ وساری ٻہوں ودے وے۔ جی۔ علی حیدر دے ݙوہڑے ہن، خواجے دا کافیاں ہن، کوئی نعتاں ہی ہن۔ اچھا، ماشاءاللہ۔ اتے میرا خیال ݙتے سے، باقی ہݨ او ویلھے کائنی ساݙے وی۔ نہ، ویلھا ہی ویلھا ہے۔ ماشاءاللہ، جوان ہے وے، کوئی ٹینشن نہ کیتی کرو۔ اللہ پاک تہاکوں صحت ݙتی ہے اور بزرگ ہے وے، پیو ماء ہے وے ساݙے، شکر الحمدللہ۔ او ڳالھ صحیح ہے۔ تے علی حیدر دے ݙوہڑے ڈھیر۔ جی۔ تے تہاݙا ناں کیا ہے؟ میکوں سئیں منگلا ہی سݙیندے نے۔ منگلا؟ منگل ہی سݙیندے۔ منگل؟ جی، جی، منگلا خان۔ منگلا خان۔ جی، جی۔ منگلا خان۔ او آہدے دل موٹر یار ڈرائیور، خاص وفا پٹرول ہے۔ دل موٹر یار ڈرائیور۔ یار ڈرائیور۔ خاص وفا پٹرول ہے۔ خاص وفا پٹرول ہے۔ یا لہو موبلائل تے اکھیں بتیاں، کھڑیاں مارن حسن دے شعلے۔ واہ واہ، لہو موبلائل تے اکھیں بتیاں۔ یا زبان ہارن کھڑی یار پکارے، کیا کن سڑک منہ ٻولے۔ واہ واہ۔ ہینڈل بریکاں ہنی یار دے ہتھیں، ہݨ تیز چلن جا ہولے۔ سبحان اللہ، واہ واہ واہ۔ اے ہے شاعری، ہتھ، ہتھ، ہتھ۔ پوری گاݙی بݨا ݙتی ہے شاعر نے محبت دی۔ واہ واہ تے واہ واہ۔ تہاݙے پتر چوکھے ہن؟ اساں اے مارے ڳئے۔ اللہ۔ بھرا ترائے ہن، وہی خدا سنبھال ڳئے۔ اللہ۔ شادی تھئی ہے تہاݙی؟ شادی کہیں سے کر سڳے۔ اچھا، آپ کنوارے ہو؟ زندگی ایویں رولی ٻیٹھوں، قبر رو لتا ہے۔ اچھا، زندگی ایویں رولی ہے، قبر تو لتا ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ اللہ پاک کرم کرے۔ اللہ پاک۔ او آہدے، ایہا رمز عجب حب عربی دی۔ ایہا رمز عجب حب عربی دی۔ ٹھیک۔ ایہا رمز عجب حب عربی دی، ساݙے من وچ دیرے لائی کھڑی ہے۔ واہ واہ۔ سݨ نام صدیق دا ٹھردے جگر، ساکوں قسمت لطف ݙکھائی کھڑی۔ واہ واہ۔ ایہا دل وچ کیتی تصدیق اساں، پہلا منیا یار صدیق اساں، ݙوجھا منیا عمر کوں ٹھیک اساں، عثمان دی حب ترسائی کھڑی ہے۔ واہ واہ۔ چوتھا یار نبی دا ویر وی ہے، ساݙا مرشد رہبر پیر وی ہے، ساݙی ہمت دی ہمت وچ تاثیر وی ہے۔ واہ واہ، واہ واہ، واہ۔ رمز عجب حب عربی دی، ساݙے من وچ دیرے لائی کھڑی۔ ہاں، واہ واہ۔ تیکوں سجھ کیا قرآن کتاباں دی، کیا قدر ڄاݨے احباباں دی، تیکوں کھادی اے پٹ اصحاباں دی، ایویں تقدیر قلم وہائی کھڑی اے، ایہا رمز عجب حب عربی دی، ساݙے من وچ دیرے لائی کھڑی اے۔ واہ واہ، واہ۔ لجپال محمد لج پرور توں خوش پیا وسدیں وچ روضے اندر، اتھ یار پݨیندن شام ہجر۔ ہاں۔ ہݨ خلقت یار اکائی کھڑی اے، ایہا رمز عجب حب عربی دی، ساݙے من وچ دیرے لائی کھڑی اے۔ واہ واہ۔ نہ منگ قہر شداد وانگوں، نمرود وانگوں، فرعون تے ابن زیاد وانگوں، ہاں۔ ادنوں یار تے تھئی کھڑی اے۔ ہاں، ہاں۔ رمز عجب حب عربی دی، ساݙے من وچ دیرے لائی۔ واہ واہ، واہ واہ۔ دعا مسکین دی منظور کرو، ساݙا وہ مدینے نہ دور کرو، واہ۔ معاف کری قصور کرو۔ اتھاں دل سکھ آرام ونڄائی کھڑی ہے، ایہا رمز عجب حب عربی دی، ساݙے من وچ دیرے لائی۔ واہ واہ، ایہا رمز عجب حب عربی دی، ساݙے من وچ دیرے لائی کھڑے۔ ݙیکھو سئیں، سرکار دو جہاں محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے امتی اور پیارے عاشق ہیں سئیں منگلا خان۔ کیسا زبردست کلام سݨائے نے۔ مہربانی، انشاءاللہ دوستو، اللہ تہاکوں اپݨی حفظ امان رکھے۔ ملدے ہیں ول کجھ دیر بعد۔ شکریہ۔ تہاݙا اپݨا ایاز اللہ مہدی، اے یو ایم اسٹوڈیو، ملتان۔